دا وڈھ ٹی، حیدرآباد ٹی دا پاو پاو ئنا برف تمانو، نی داڑان توبہ کریس مچے؟ سندھ ٹی تمار، نا وڈھ ٹی ہم تمار، گاڑی شیشہ غاک پنار، نم کس توبہ کریرے؟ خیرات کریرے، خدا غان معافی خواہسرے کہ نن جرم اس کرینن کہ ننا زیہا دا برف آک تمنگ ٹی، دا گولہ غاک دنو پاو پاو ئنا دے ترونگڑ خنانے۔ ہرا بندغ توبہ کرے تینا برائی تیان، نے زمیندار توبہ کیک، زکوٰۃ کشک، دہک ایتک، نے دکاندار توبہ کیک، تینا دکان نا حلالنگ روزی، زکوٰۃ فقیر آتا مسکین آتا ایتک، نے دز تینا دزی آن توبہ کیک، نے ڈاکو ڈاکہ زنی آن توبہ کیک، نے زانی زنا غان توبہ کیک، نے حرام خور حرامی آن توبہ کیک، نے شراب خور شراب آن توبہ کیک۔ اللہ نشان تننگ ٹی پدا بھی عبرت اف۔ ہندا خاطر اللہ فرماپے، لقد کان فی قصصہم عبرۃ لأولی الالباب۔ اللہ فرماپے، دا قرآن شریف ہیتاک عقل مند آتے کن عبرت تو، بے عقل سما تمپک۔ جواننگا بندغ آتا ہیت آتے ہم اللہ قرآن شریف ٹی مون تسنے، خراب انگا تا ہیت آتے ہم ایسنے، تاکہ جواننگا تا ہیت آتے بنے بندغ ہمو قسم ئنا تینے بندغ اس جوڑ کے، او خراب انگا تا بندغ آتا ہیت آتے ایسنے تاکہ بندغ آک مون انگا خرابی تیان تینے بچفر۔ دادے پارہ قرآن شریف نا عبرت حاصل کننگ۔ ہیت اس نے جوان بنفیو رومی صاحب نا، انشاءاللہ بنگس تہ نا روح تازہ مریک۔ مثنوی شریف کہ ارے رومی صاحب نا، او ہم جناب والا ہندنو سمندر اسے کہ داسکان اونا بندغ آک تاٹی سر متنو۔ تو جناب رومی صاحب فرمائفک، ننا و نما سمجھائفنگ کہ قصہ اس کیک۔ قصہ غاک رومی صاحب نا چاچا افس، اونا قصہ غاک ہم حکمت تو۔ ہیت کیک چاچا غان بارو، لیکن راز اوٹی ہندنو تخانے کہ عقل مند آک حیران مریرہ۔ رومی صاحب فرمائفک، اسہ وخت اس مسہ ساہدار اوار تمار تینتون، اسہ شیر اس ئس، اسہ خرماس، اسہ شوک اس۔ پاریر کانبو ہن اوار چرینگنہ، اوار شکار کینہ، گڑا ولدا اوار تولنہ کننہ۔ پارے کانبو اوار چرینگپنہ، ہر کس تینا مرضی ءِ، نی دانگ ہنک ای دانگ کاوہ۔ انت اس کہ خنارے ہلکرے اتبو داڑے ولدا اوار تولنہ۔ شیر اسہ کنڈ ئسے آ پیش تما ہنا، او خنا مش ئنا بھلو خراس ئس۔ شیر کہ خراس ہندن ءِ دنکہ نے کہ پشہ، ہلک تہ گٹو کرے تہ بڈ کریس تہ۔ خرما تینا کچو ہنا شوان ئسے نا میڷ ئسے ہرفے۔ رومی صاحب فرمائفک، خزم ئس ہلک۔ خزم ئس ہلک، باٹی کرینے ہرفیس تہ۔ شوک مسکین داسہ دا خزم انت ہلنگ کروئی؟ دا چرے چرینگا مرو ئس ہلک، ہرفینے مرو ایسنے۔ ہر مسٹ توسنو داسہ ہندا تینا شکار آتے تخار اوار۔ رومی صاحب نا داسہ ہیت آتے ہرک ہندا ہیت ءِ کیک۔ نے لگک قصہ و چاچا اس، لیکن او نفک۔ دا قرآن شریف نا ہیت اس کیک زیباؤ۔ شیر توار کرے، خرمائے۔